گهوٽڪي جي خانگي اسڪول ۾ ثقافتي ڏهاڙي جي حوالي سان شاندار پروگرام منعقد ڪيو ويو. ايس ايس نيوز جي رپورٽر نويد احمد شيخ موجب پروگرام ۾ اسڪول جي پرنسپل نجيب الله ميراڻي ۽ اظهر الدين شيخ آيل مهمانن کي سنڌ جي سوکڙي اجرڪ ۽ ٽوپي تحفي طور پيش ڪيا. شاگردن سنڌ جي تاريخ ۽ ثقافت کي اجاگر ڪرڻ لاء تقريرون ڪري سنڌي لوڪ گيتن تي رقص ڪري ٽيبلوز پيش ڪيا. ثقافتي تقريب محمد نواز لاکو، نازڪ حسين سولنگي، راجا ٽڳڙ، فرمان علي بوزدار ۽ سياسي سماجي اڳواڻن وڏي تعداد ۾ شرڪت ڪئي. ڪنڊيارو، ميرپور ماٿيلو، جيڪب آباد ۽ ٻين شهرن ۾ پاڪستان پيپلز پارٽي جي مرڪزي سڏ تي چيئرمين بلاول ڀٽو زرداري جي حق ۾ ريليون ڪڍيون ويون، جنهن ۾ ڪارڪنن پاران ڀارت خلاف سخت نعريبازي ڪئي وئي. ايس ايس نيوز جي نمائندن موجب ڪنڊيارو ۾ پي پي ڪارڪنن پاران پي پي تعلقه ڪنڊيارو جي صدر سيد غلام مرتضيٰ شاهه، غلام قادر جلباڻي، قاري عبدالحڪيم گهانگرو ۽ ٻين جي اڳواڻي ۾ پي پي چيئرمين ۽ پرڏيهي وزير بلاول ڀٽو جي حمايت ۾ ريلي ڪڍي وئي. ميرپورماٿيلو ۾ ضلعي صدر بابر علي خان لنڊ جي اڳواڻي ۾ چيئرمين بلاول ڀٽو زرداري جي حق ۾ ريلي ڪڍي وئي. ان موقعي تي اڳواڻن خطاب ڪندي چيو ته اقوام متحده ۾ چيئرمين بلاول ڀٽو ڀارت جو مڪروه چهرو دنيا اڳيان بي نقاب ڪيو، جنهن تي مودي سرڪار کي باهه لڳي آهي. هنن وڌيڪ چيو ته ڀارت ورهين کان مظلوم ڪشميري عوام تي ظلم ڪري پيو، جنهن تي سموري دنيا جون اکيون بند ٿيل آهن. بلاول ڀٽو ڪشميري عوام جي ترجماني ڪري دنيا اڳيان اهو ثابت ڪيو آهي ته مودي ظالم ۽ جابر حڪمران آهي. ناظرين مختلف شهرن ۾ اين سي ايڇ ڊي استادن ۽ آئي بي اي ٽيسٽ پاس اميدوارن مطالبن جي مڃتا لاء احتجاجي مظاهرا ڪيا. ايس ايس نيوز جي نمائندن موجب Khairpur ۾ B A C S ۽ N C H D استادن پاران ابوبڪر راڄپر، مجيب الرحمان ڦلپوٽو ۽ ٻين جي اڳواڻي ۾ احتجاجي ريلي ڪڍي پريس ڪلب آڏو مظاهرو ڪيو ويو. Kandiaro ۾ N C H D استادن اي ڊي ڪلهوڙو جي اڳواڻي ۾ پريس ڪلب آڏو احتجاجي مظاهرو ڪيو. I B A, P S T Hyderabad city جي اميدوارن نوڪرين جا آرڊر نه ملڻ خلاف فرقان احمد، وقاص احمد، معيز شاهه ۽ ٻين جي اڳواڻي ۾ پريس ڪلب سامهون احتجاجي مظاهرو ڪيو. Thul ۾ I B A test pass اميدوارن آفر آرڊر نه ملڻ خلاف سجاد سومرو، ڪامران نواز ٻرڙو، جي ايم مهر ۽ ٻين جي اڳواڻي ۾ احتجاجي مظاهرو ڪري رهبر چوڪ تي ڌرڻو هنيو. ان موقعي تي اڳواڻن چيو ته حڪومت سندن جائز مطالبا تسليم ڪري بيچيني ختم ڪري ٻي صورت ۾ احتجاج جو دائرو وڌايو ويندو. اسلام ڪوٽ جي ايس ايڇ او خلاف شهري روڊن تي نڪري آيا، ريلي ڪڍي ٽائرن کي باهيون ڏنيون ويون. ايس ايس نيوز جي رپورٽر رياض سڪندر موجب شهرين سومار بجير، ابراهيم بجير، عمران، حق نواز خاصخيلي ۽ ٻين جي اڳواڻي ۾ ٽائون موڙ تي ڌرڻو هنيو ويو. ان موقعي تي هنن چيو ته S H O Qadir Bakhsh Behrani شهرين کي بلا جواز تنگ ڪري ڇڏيو آهي، هو پاڻ چوريون ڪرائي رهيو آهي، ڌاڙيلن جيان رات جو نشي ۾ ڌت ٿي عام شهرين تي تشدد ڪري گرفتار ڪري ڪوڙا ڪيس داخل ڪري ٿو. هنن چيو ته ايس ايڇ او کي هٽائي سندن ٿيل چوريون واپس ڪرايون وڃن ۽ ڪوڙا ڪيس ختم ڪري انصاف ڪيو وڃي. خان واهڻ ڀرسان گورنمينٽ بوائز پرائمري اسڪول آيل تنيا ۾ هڪ شاندار ثقافتي تقريب منعقد ڪئي وئي. ايس ايس نيوز جي رپورٽر غلام مرتضيٰ ٻوهيو موجب اسڪول جي استادن ۽ شاگردن سميت ڳوٺاڻن سنڌي لباس، ٽوپي ۽ اجرڪ پهري وڏي انگ ۾ شرڪت ڪئي. پروگرام ۾ شاگردن سنڌ جي ثقافت جي حوالي سان خوبصورت ٽيبلوز پيش ڪيا، تقريرون ڪيون ۽ سنڌي گيتن تي رقص ڪري خوشي جو اظهار ڪيو. پروگرام ۾ هيڊ ماستر استاد اورنگزيب جوکيو ۽ ٻين خطاب ڪندي چيو ته شاگردن جي حوصلا افزائي ڪرڻ سندن اولين فرض آهي، والدين ان سلسلي ۾ پنهنجو ڪردار ادا ڪن. سکر ۾ سنڌ جي مشهور درگاهه روحل فقير ڪنڍڙي شريف تي قبضي جي ڪوشش خلاف درگاهه جي مريدن پاران پريس ڪلب آڏو احتجاجي مظاهرو ڪيو ويو. ايس ايس نيوز جي رپورٽر عبدالغفور شيخ موجب ان موقعي تي درگاهه روحل فقير جي گادي نشين فقير غلام رسول، اختر فقير ۽ ٻين چيو ته علائقي جا بااثر شخص منصور زنگيجو، اياز علي، ظهير زنگيجو ۽ ٻيا درگاهه تي قبضو ڪرڻ چاهين ٿا ۽ روڪڻ تي موت مار ڌمڪيون ڏنيون پيون وڃن. هنن مطالبو ڪيو ته درگاهه روحل فقير تي قبضي جي ڪوشش ڪندڙ جوابدارن خلاف ڪيس داخل ڪري گرفتار ڪيو وڃي، ٻي صورت ۾ درگاهه جا فقير ۽ مريد سڄي ملڪ ۾ احتجاج ڪندا. ميهڙ ۾ ٻه هفتا اڳ هٿياربند ڦورن هٿان قتل ٿيل سعيد شيخ جي قاتلن جي گرفتاري لاء شهري ايڪشن ڪميٽي ۽ شيخ جماعت جي سڏ تي گهنٽا گهر چوڪ تي بک هڙتالي ڪئمپ قائم ڪئي وئي. ايس ايس نيوز جي رپورٽر دربان کوکر موجب ان موقعي تي جسقم جي مرڪزي اڳواڻ ڊاڪٽر نياز ڪالاڻي، رواداري تحريڪ جي اڳواڻ پنهل ساريو، عوامي تحريڪ جي مرڪزي نائب صدر ايڊووڪيٽ ساجد مهيسر، واپاري اڳواڻن دليپ ڪمار، محمد اسلم شيخ ۽ ٻين چيو ته ميهڙ شهر ۾ بدامني سبب ماڻهن جو جيئڻ جنجال ٿي ويو، 14 ڏينهن گذرڻ باوجود ميهڙ پوليس جوابدارن کي گرفتار ڪرڻ ۾ ناڪام بنجي چڪي آهي، شهرين جي چادر ۽ چوديواري غير محفوظ بڻيل آهي. هنن چيو ته جيڪڏهن سعيد شيخ جا قاتل گرفتار نه ٿيا ته ٻيهر شٽر بند هڙتال ڪئي ويندي ۽ احتجاج جو دائرو وڌايو ويندو.